وعندنا في هذه الحفلة الميمونة ضيف الشرف الأستاذ الدكتور فضل الله المحترم، فإنه عميد كلية اللغة العربية بالجامعة الإسلامية العالمية بإسلام آباد، فألتمس في حضرتهم أن يتفضلوا هنا على المنصة فليلقوا علينا ما شاءوا من النصائح القيمة. جزاهم الله خيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله. الحضور الميمون، فضيلة الأستاذ الدكتور همداني، فضيلة الأستاذ الشيخ مولانا طلحة همداني، وجميع منسقي هذا البرنامج الناجح، والضيوف والطلبة، أحييكم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. بادئ ذي بدء أشكر الله سبحانه وتعالى على نعمه الكثيرة والوفيرة، كما أشكره أنه أتاح لي وفقني أن أكون بين هذه الكوكبة المجموعة من السامعين لهؤلاء الطلبة الذين قدموا لنا من خطبهم رائعة. وثانيا أنا أشكر لفضيلة الأستاذ الدكتور همداني والشيخ طلحة، أخونا الشيخ طلحة، على دعوتهم للحضور في هذا المجلس الميمون. حقيقة كنت في غبطة حينما كنت أرى فضيلة الأستاذ الدكتور أشرف همداني وفضيلة الأستاذ الدكتور كفاية الله همداني، أنهما شقيقان يخدمان اللغة العربية، أحدهما في جامعة القومية للغات الحديثة وثانيهما في جامعة بنجاب. ولكن اليوم أنا فرحت أيما فرح أن أخانا الشيخ طلحة همداني هو خير خلف لخير سلف، بحيث أنه يخدم اللغة العربية في هذه المدينة المباركة، بل في باكستان جميعا، أنه يخرج الخطباء والعلماء الذين يجمعون بين اللغة الراقية والفكر الرشيد. هذا إن دل على شيء يدل على إخلاص والدهم الكريم. وقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: وكان أبوهما صالحا. صلاح الوالدين ينتقل إلى الأولاد. وإذا أردنا أن نعرف حقيقة هؤلاء الإخوة الثلاثة، خير مثال لهذا أنا أدعو الله سبحانه وتعالى لوالدنا المغفور الشيخ أشرف همداني على ما قدم من جهود جبارة لخدمة اللغة العربية ولخدمة السيرة النبوية صلى الله عليه وسلم أثناء حياته، من خطيبا عالما مجاهدا، وقد تحمل مشقات في الصف في حياته لأجل حركة ختم النبوة. اليوم أنا حقيقة سعيد جدا لأننا جميعا استمعنا إلى الأجيال الناشئة، إلى الجيل الذي إن شاء الله سيأخذ أمور هذه الأمة، أن لغتهم كانت لغة راقية، وأن أسلوبهم أسلوب جميل يجمع بين فصاحة الألفاظ وبلاغة الجمل وبين الفكر والأسلوب الجميل. ومن المعلوم أن الخطبة أو الخطابة من أقدم فنون الأدب، وقد استخدمها
جميع الرسل عليهم السلام بدءا من آدم عليه السلام وانتهاء إلى سيدنا محمد صلى الله عليه وسلم. إذن كل من يسلك هذا السبيل فهو حقيقة في سبيل الأنبياء، وخاصة في سبيل سيدنا محمد صلى الله عليه وسلم، أنه قال: أنا أفصح العربي بيد أني من قريش. أنه ما افتخر بصفة من الصفات، ولكنه افتخر أنه من أفصح الناس. وهذا إن دل يدل على أن الفصاحة والبلاغة من نعم الله الكبيرة. وأيضا سيدنا موسى عليه السلام حينما دعا لأخيه هارون وذكر السبب الأساسي لهذا هو أفصح لسانا مني. معنى هذا الكلام أن الدعوة إلى الله سبحانه وتعالى لا يمكن إلا بلسان فصيح وبفكر نير، وإن الإنسان لابد أن يكون عنده هذه الصفات الجليلة. واللغة العربية الحمد لله، أنا دائما أقول اللغة العربية ليس في خطر، ولكن أصحاب اللغة في خطر. أنا أريد أن أوضح بما أنني من الجامعات الحكومية. أنا أقول أن المدارس الدينية قد حقيقة سبقت من الجامعات رغم قلة الوسائل ورغم قلة الرواتب، ولكن بسبب الإخلاص وبسبب التقوى وبسبب الرؤية الواضحة عندهم أنهم فازوا من الجامعات الحكومية والكليات الحكومية التي تنفق عليها ملايين من المال. وأنا في هذا الوقت الحمد لله نحن متفائلون عن اللغة العربية في باكستان، لأن الكوكبة من الطلاب والخطباء الذين قدموا اليوم الخطابة هم مندوبون من جميع أرجاء باكستان. والقطرة تدل على أن الحمد لله أن هناك حركة يقظة تجاه اللغة واللغة العربية. آخر میں کچھ باتیں اردو میں بات کرنا چاہوں گا. میں سب سے پہلے رب کا شکر ادا کرتا ہوں کہ اس نے مجھے ایک باسعادت موقع پر ایک بہت مبارک مقام میں مجھے حاضری کا شرف حاصل ہوا. میں ڈاکٹر کفایت اللہ حمدانی صاحب، مولانا طلحہ حمدانی صاحب کا تہ دل سے مشکور ہوں کہ مجھے اس موقع پہ مجھے یاد فرمایا. میں عام طور پر دونوں برادران کو پروفیسر ڈاکٹر اشرف حمدانی صاحب، پروفیسر ڈاکٹر کفایت اللہ حمدانی صاحب کو دیکھ کے عام طور پر مجھے رشک ہوتا تھا کہ دونوں بھائیوں عربی زبان کی خدمت کے لیے اپنے آپ کو وقف کر رکھا ہے. اور اب مولانا طلحہ حمدانی کو دیکھ کے اس رقص میں اور اضافہ ہوا. بل اگر میں یہ کہوں تو یہ بیجار نہیں ہوگا کہ طلحہ حمدانی ہم سب پہ نمبر لے گئے، اس لیے کہ انہوں نے اپنے والد صاحب کی جو مسجد ہے، جو آمنہ مسجد ہے، اس کے مصلی کو سنبھالا. والد صاحب پوری زندگی جس میدان میں دین کی خدمت کرتے رہے، بطور خطیب ختم نبوت، بطور ایک مجاہد، بطور ایک اللہ کے راستے میں کسی سے نہ ڈرنے والے کی حیثیت سے انہیں زندگی گزاری. اس کا خلف الرشید مولانا طلحہ حمدانی موجود ہیں. اللہ ان تمام بھائیوں کو دین کی خدمت کی توفیق عطا فرمائے، اور عربی زبان کے لیے جو خدمات انجام دے رہے ہیں ان کو اللہ قبول فرمائے. ایک اور بات جو بہت اہم ہے، ہمارے ہاں حکومت نے، اسٹیٹ نے، ہمارے جو دانشور حضرات نے، انہوں نے عربی کی خدمت سے ہاتھ اٹھا لیا ہے یا اٹھا رہے ہیں. پتہ نہیں ان کے ذہن میں کیا ہے کہ عربی زبان پڑھنے سے ہمیں کوئی فائدہ نہیں ہوگا. لیکن اصحاب مدارس نے انتہائی ناگفتبہ حالات کے باوجود، انتہائی قسم پرسی کی حالت میں عربی زبان کو نہ صرف تھام رکھا ہے، بلکہ میں یہ کہوں گا کہ یہ لوگ جامعات سے بہت آگے ہیں. اللہ ان کی ان کوششوں کو اس میں برکت ڈالے،
کیونکہ اللہ کے قانون یہ ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، جو میرے راستے میں جد و جہد کریں گے میں اپنا راستہ دکھاؤں گا۔ وَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ، اللہ محسنین کا کبھی بھی اجر ضائع نہیں کرتا۔ مجھے امید ہے کہ مدارس والے مستقبل کے پاکستان کو سنبھالیں گے۔ عربی زبان کا مستقبل تابناک ہے۔ وَأَمَّا الزَّبَدُ فَيَذْهَبُ جُفَاءً وَأَمَّا مَا يَنْفَعُ فَيَمْكُثُ، جو لوگ عربی کے نام پہ بہت زیادہ مراعات لے کے بھی عربی کی خدمت سے محروم ہیں تو اس پہ ہم افسوس کے سوا کچھ نہیں کر سکتے، لیکن اخلاص والے رہیں گے اور عربی زبان تا ابد زندہ رہے گا۔ میں ایک دفعہ پھر تمام حضرات کا تہ دل سے شکر گزار ہوں۔ اللہ ہمارا آنا قبول فرمائے اور عربی زبان کی ترقی میں ہمیں خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب